لا سعانوض واحد كسر عصام موجودين وعن إن قعد سنة يا دمانتين ريب وصاصو ريب بنتلان إن الله قعه دتك ريب بنتلان تا أو ساعات كستا حلي قاعدنا وهل كان تاجنا هاي حبدا لا ندعي أيوة ولقين يوم ما طلع إلا سعانوض أسدو أسدو شعبكو محي قبان كران وعديك أويريين وإن الله قعا أو تبابي يقولنا حيرتان oo lagu ku tagtaan oo laga saaraan nimanka xuquuq ku haysta waa in laga xoreeyaa Soomaaliland Puntland waa in la saal xoreeyaa waa in ciidanka Puntland diyaar ay u noqdaan sidii ku xoreen lahaayeen la saanood iyo sol asad diyaarow maantay la saano laba walxaato looga ma baahna inay ka soo yeereeyso مانتنا تن iyo wax la mid ah uma maleeyeen marka ugu horeysa adiga laba kalmadood oo kala nooc ah ayaan ku leeyahay kerlas aanodna farriin ayaan u diraya marka ugu horeysa waxaan ku leeyahay mid inay ka soo yeereeyso وما ملايين لكن واكاسو يرتي لما والحاتسة لاسعانو لوغا ما باهنا لاسعانو شعب طبيع بحرن او برور ديقا لوغا ما باهنا شعب طبيع بسو حرته او برور ديقا لوغا ما باهنا مدى كالاتوت لاسعانو مقع بودلان لوغا ما باهنا مقع بودلان looga ma baahna hadaba waxa looga baahan yahay aniga ku sheegaya horta lascaano magaca budlaan waxa dilay oo dhulka dhigay oo dhibaatada u geystay waay waxa kaliya oo Soomaaliland ay ka dagaalamaysana waa magaca budlaan maantay ayagoo magaca SSC ku dagaalamayo waa dagaalami karaan laakiin mar hadii magaca Puntland meesha soo galo sheekadu waa isbedeli maanta waxay kaaga baahan yihiin reer lascaanood garab walaalnimo garab wada dhalasho ayay kaaga baahan yihiin inaad tiraahdo Puntland kaaga ma baahna Puntland maantay kaaga ma baahna waxay kaaga baahan yihiin inaad walaaltinimo wax u tarto walaaltinimo inaad wax u tarto ayay kaaga baahan yihiin mooye meesha maantay magaca Puntland loogama baahna haddii aad wax tarayso kada magaca Puntland maantay uma haysan inaad dhihi doonto tabeebe hal soo xirto inaad dhihi doonto horta uma haysan waxaad dilay reer SSC waxaad dilay oo dhibaatada gelshay ee sidan in loo kala jiito ee waa Puntland waa Soomaaliland geliyay waxaa weeyaan magaca Puntland adigu waxaad rabtaa qabiilnimo inaad ku budlaanayso Soomaalilandna waxay rabtaa ictiraaf doon inay ku Soomaalilandayso waxay noqdeen jallad ku jiro laba jariid jallad laba jariid dhexdood ku jiro ayay noqdeen maanta laakiin madaxa ayay kala baxeen waxa ay maanta ka dagaalamayaan inaad ku celiso oo aad ku sii celiso adigoo sheegaya inaad u gurmanayso lagaama sugayn kama rabaan inaad shacab u qayliso oo tiraada war soo baxay madaxa tabeebo ku xirta
مدحة طبيب كحرت إلى التراهدو ما أنت لقى مربين كاجا مربها هنا خير إس إس سي إلى التراهدو دول كبد لنا لقى مسوقين ما أنتي دي بقى يادو علي سي لما دي تريد أي كتير أنا مدحة كلا صوب بحين مدحة كلا صوب بحين هدي أدنى نولت هاي أو دو وحترى يسو أو رجعني ماذا ير رجعني ماذا يرتع إذ بدلان وقعد نحن موقته إذ ما ملكي سعيد عبد الله الدني بوساسو وقسو لشي وقع لشي إذ عيدا كبي أفس بي أفس إذ عيدا كبي أفس أتكوها يسطو أي تهي رجعني وحان أهين بدلان وحان أهين طباب كتر ولا عرها سعيد هرتي ولا عرها سعيد هرتي كتر وحان أهين طباب هل حرتو وحان أهين شعب كبدلان كتر أطلني وحتري كرتا هاي وحات كتري كرتا وح أي حرنمو ما ملكو هلان وحاد كو تاري كرتا وح أي بدبادو بدلان نقوغا هلان سومالي لان نقوغا هلان وحاد كو تاري كرتا وح ما انتي بروبالان كهيستو أو اوغا استاغو لكن حبسي غاي كتيرين مدحا هدايك ربحين لماذا قرب حتى يكلا صوب بحن ماذا حماد كسو تومي سي قدال اغو نغلان وحلقا قاتي ماها وحلقا قادة كرانا ماها بدلان لماذا قبل يا بر ايه هاي ستاه ما ملبوحي هاي ستاه قبل كبري يا قبل كنقال يا هاف مدوك ايه هاي ستاه وما ملفول اه الا ما ملكو وويران لما قبلين او هايستو ما انتي باهي مامل كوما هايستو اساسي صومالي لان سدح قبل ايه هايستا ايضونا سرودي مامولك حدي اناي ادادوينين دول اهان و ابو حسي سدح لاز قبل او اه وقوي قلبي تقدر يا اودل ايه هايستان ايضونا بعد دول أهان يا معرك بعد قبل أهان دول أهان ما ملكوا أبوحيين وعن سك بقية شرود قبيلة إني كسلطان صل يا سناجنة واسد وكلاطات أيقونة ما مل أي أقلمان ما مل أي أقلمان ولو أن أكسونا هاي ما أنت الدولة تنهو وحي وقع مصنطهي إنه يتهي هشيسك صومالي لان هشيسك صومالي لان ومال دحل قلعه مرية سداء وغيد ما أنت قرمتك أقفدي سي خيرصول وعلقاتي معها وحينو دمايا معها وح نف إيا مالبا أنفعاينا معها خير صولنا وحان لا يهي عد قوريد لما قاتو عد قوريد لما قاتو ولا ليهين دارود غاسطا هرتي ايجوغة بدلان هذا ولا تنموه وحيدين تريان وحاد وغبحدان عريري كان عاد كتيرتان إلا بدأ جيس اللي إيدين كلا جيدان أيو ها إيدين ترين هداد ويسان سيدا الحر نمضا أباع ستين ود هالا جنكا أغو جيرتان أغو جيرا أدين كون أسعون حق إسلامات حق إسلامات
عدنكون أصعن ديغان مدى عدنك أدلي ذهين ديغان مركان لايا ماشان مامل كدد وليهير قلن واسكت ديغان وصن دولة دوستقين مو يمن موغي إن ماشا قبالو أي تحي وعن إذن لايا هاي مركة اسكو تشادا اسكو تشادا وتين راعدا هران وايد كوسو شاقي يعني عديفت ايوه شيطان إذن قادن ووحان إذن بنانين هسامينا وحان إذن بنانين هسامينا شعبك سوماليات ويداوان ايه مغالك شارقرايا لاغ نصارا شو ميلا فرابادن وقارو بيش كيغا بوان قراد نور حسين حدو سنفلو كواهين فلو صده وعايقو حسوسين مقال كستو انسا مايو جنال كيغا هنمال ميديا ايو كسو هرمرا حدي آن هنمال ميديا سبسكرايب كواهين وجنال كيغا يوتوب كا هنمال ميديا مقال كستا سيغو كسو هرمرا حدي اوسان سبسكرايب كواهين هدي اوسان سبسكرايب كواهين مقالة دايدا او فريش كوميسيو قارين وقت يوتيوب لغا صوت داوضي ايات فيسبوك كو اركتا سيدا عوضيت نجي او سبسكرايب صو سار جنبالي الكنفرو سي مقالة دو كوكو صوت داعان واكو ما سنتا هاي داوشة دادا يا ماشا وراكسن او هدي لسو قارتي والسلام عليكم ورحمة الله وبركاته.